ٽنڊو محمد خان مان خبر شامل ڪريون پيا. محمد ايوب ڪوريجو جي رپورٽ مطابق سنڌي ادبي سنگت شاخ ٽنڊو محمد خان پاران منعقد ڪيل نامياري تعليمي ماهر، سماج سڌارڪ، جاکوڙي ليکڪ، بيباڪ اديب دانشور، سپلاء جي باني اڳواڻ پروفيسر لياقت عزيز سولنگي جي پنجين ورسي سندس ڪتاب نڌڻڪا گهوڙا، غيباڻا سوار جي مهورت ۽ پروفيسر لياقت عزيز سولنگي يادگار ايوارڊ 2023 ارسي تقريب پريس ڪلب ٽنڊو محمد خان ۾ ٿي گذري، جنهن ۾ سنڌ جي مختلف ضلعن کان اديبن، دانشورن، شاعرن، سگهڙن، آرٽسٽن، استادن، پروفيسرن، ليڪچرارن، ڊاڪٽرن، وڪيلن، صحافين، سماج سڌارڪن سميت هر مڪتبه فڪر جي فردن جي وڏي انگ شرڪت ڪئي. پروفيسر لياقت عزيز جي ڪتاب نڌڻڪا گهوڙا غيباڻا سوار جي رونمائي بعد تقريب کي نامياري دانشور ۽ سماج سڌارڪ ذوالفقار هاليپوٽو خطاب ڪندي چيو ته پروفيسر لياقت عزيز سنڌ جو محسن ۽ اڻٿڪ ڪردار هو، جنهن کي هر سال ياد ڪرڻ جي روايت تحسين لائق آهي.